بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے سڄݨ ٹھیک ہوسو۔ اڄ جمعۃ المبارک ہا۔ جیڑھے جیڑھے میرے سڄݨ کوں جمعے دی نماز پڑھݨ نصیب تھئی ہے، اونکوں ڈھیر ڈھیر مبارکباد ہووے۔ میں اکثر ویڈیوز وچ آہدا رہ وینداں کہ جیڑھے بزرگ ہن ساݙے نا، انہیں دے نال ٻیٹھے کرو، انہیں کنوں سکھے کرو۔ بزرگیں دیاں ڳالھیں سو سو سال گزرݨ دے باوجود وی کوڑیاں ثابت کوئی نہیں کر سڳدا۔ انہیں دی عمر بھر دا ہک نچوڑ ہوندے، انہیں دا ہک مشاہدہ ہوندے، جیندے تحت او ڳالھ کریندے پئے ہوندن۔ اسکول، کالج، یونیورسٹی، کتاباں، اے تہاکوں بے شک تعلیم ݙیندن، نالج ݙیندن، لیکن جیڑھا بزرگیں دی صحبت اچ ٻہہ کریں، انہیں دی حکمت و دانائی اور تجربے دی بنیاد تے ڳالھیں سݨسو، او تہاکوں جیڑھا درس ݙیندن، او تہاکوں کتھاؤں نہیں مل سڳدا۔ میں اکثر بزرگیں نال ٻہندا رہ وینداں۔ میݙا ہک دوست ہے، بزرگ چاچا ہے، میݙے واسطے قابل احترام ہے، اوندی مہربانی، او میݙے نال ٻہندے، کچہری کریندے تے او میکوں ٻہوں ساریاں اچھیاں اچھیاں ڳالھیں وی ݙسیندے۔ میں اڄ ٹائم کڈھ کے ہوں کنے ڳیا، او ہک سوہݨی جئی ڳالھ کریندا پیا۔ میں کہیا سئیں ایں نہ کرو، اجازت ݙیو، میں ایں ڳالھ کوں ریکارڈ کرینداں تاکہ میݙے سبسکرائبر تک اے پہنچ ونڄے۔ انہیں اجازت ݙتی ہے، میں ریکارڈ کیتے۔ مائک دے بغیر ریکارڈنگ ہے، تھوڑا آواز دی مسئلہ ہووے تاں میں ایڈوانس معذرت چاہنداں۔ بہرحال اے سݨو۔ چوک دے وچ ہک اندھا ٻیٹھا ہا۔ اچھا۔ جی۔ اتے اتھاں ہک جانور آ ٹپے۔ ہاں۔ ہر کوئی آکھݨ پئے ڳئے، کتنا اے خوبصورت ہے، کتنا خوبصورت ہے۔ ہاں۔ اندھے آکھیے موٹا جو ہے سوہݨا ہے۔ بادشاہ دے کنیں اے آواز ونڄ پئی ہے۔ بادشاہ آکھیا، اندھا تیکوں کیویں پتہ ہے موٹا ہے؟ توں تاں اکھیں کنے اندھا ہیں۔ صحیح ہے۔ اوں آکھیا موٹا ہے تے سوہݨا ہے۔ گرا ہووے ہا تے کوجھا نظرے ہا۔ صحیح ڳالھ ہے۔ بادشاہ آکھیا بندہ عقل والا ہے، کوئی گدی چلو کہیں کم آویسی۔ ہاں۔ اونکوں رلانے چا پئے، بادشاہ دا ایہو مہمان ہا، دھو دھوالی کیتا اس نے، کوئی کپڑے آکھے ݙتے اس نے اونکوں۔ ہاں۔ ٻہہ ڳئے۔ صحیح ہے۔ بادشاہ اونکوں آکھے، میں ہک گھوڑا پیا گھناں، کہ گھوڑے دا دور ہوندا، کاراں ماراں کائنا ہوندیاں ہن۔ صحیح ہے۔ آ جو ݙیکھ لے، جو نہ، اے وݙے گھوڑے چنڳے جیڑھے پالتو ہوندے نے، اے لتاں نہیں مریندے۔ او بادشاہ ٻڈھے، اندھے، اوندی جان کوں ٹٹولے، ݙٹھے سی۔ بادشاہ آکھیا، گھوڑا تاں بالکل سوہݨا ہے، موٹا وی ہے، لیکن ہیوی ٻڈھے گھوڑے دا پھل۔ اچھا۔ اوندے سائیں کنے بادشاہ پچھے، اے حقیقت ݙس، اے کیا ہے؟ ہاں۔ کوڑ ہے نہ سچ ہے؟ ہاں۔ اوں آکھے بادشاہ، گھوڑا ہوندا ہا، ݙاڈھا چنڳا ہا، میکوں پسند ہا، تھیا ٻڈھا ودا ہا، گھوڑے دا پھل۔ ہاں۔ او گھوڑا تاں بادشاہ گھدے یا نہیں گھدا۔ ہاں۔ اتے آکھے ایندا چار پیسے روز کر ݙیو۔ ٹھیک ہے۔ ایندی تنخواہ لا ݙیو۔ معاوضہ۔ جی ہاں۔ ٻئے تھئے۔ وت ایویں کئی ݙینہہ گزرین۔ ہاں۔ بس صاحب، بادشاہ آکھے، یار، میں شادی پیا کرنا۔ ہاں۔ اتے میکوں ݙیکھ ݙے، ذال میݙی اے کینجھی تھیسی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ڄل۔ ہاں۔ او ڳئے جتھاں نے ٻیٹھی، اتھے سامݨے ڄل ٻہے۔ ٹھیک ہے۔ او جتھاں ٻیٹھی ہئی، وزیر دی دھی ہئی او۔ اوندے نال نوکریاݨیاں ٻیٹھیاں ہن۔ ہاں۔ نوکر چاکر ہن۔ بس ہے تو ہݨ سامݨے ٻیٹھی ہے، تیکوں ݙیہدی ٻیٹھی ہے، توں وی ݙیہدا ٻیٹھی، میں وی ݙیہدا ٻیٹھاں، میکوں ݙیہدی ٻیٹھی ہے۔ ایں کنے آکھے پاݨی منگ۔ پاݨی منگ؟ جی ہاں۔ اچھا۔ اوں پاݨی منگے۔ ہاں۔ بس صاحب، او ڳئی اچھے طریقے نال پاݨی بھر گلاس دے اتے ہتھ تے رکھ کے اونکوں آن ݙتے سی۔ بادشاہ پیتے۔ ہاں۔ ول ڳئی ہے۔ پاݨی انجے پی گھدی، میں انجے پاݨی پی گھدے، اٹھی انجے گھر ڄلوں۔ اچھا۔ اندھا پیا آہدے۔ اندھا پیا آہدے۔ ٹھیک ہے۔ آکھے چھوہر تے ݙاڈھی سوہݨی ہئی، اندھے کوں آکھے ادیب وی ݙاڈھی ہئی۔ میکوں پاݨی اچھے طریقے نال تے آکھے اے ساریاں ڳالھیں ٹھیک ہن، لیکن ہاوی اے کمی دی دھی۔ اچھا۔ چودا وزیر دا گھر ہے، ٻاہروں پاہرین، کمی دی دھی کیویں وے؟ ہاں۔ ہݨ تیری مرضی، توں پتہ رکھ۔ ہاں۔ شروع تھی ڳئے اوندے وزیر ایݙوں اوݙوں سینگیاں سہیلیاں نوں آکھیا، میݙا ہک نائی نال واسطہ پئے ڳیا، چھوہر اتھاؤں ڄائی۔ بس ہے وا۔ اوں آکھے، اے ہے نائی دی دھی۔ اوں آکھے، 2 آنے روز کر ݙیو۔ ٹھیک ہے۔ چلو بھائی۔ بادشاہ دل خیال پیا میں کنا پتر ساں۔ اونکوں آکھے، اے ݙس میں کیندا پتر ہاں؟ اوں آکھے، توں ہک میݙے اتے احسان لا، میکوں چا توں چوک تے سٹ آ۔ ہاں۔ جا میکوں مرا سٹ، توں اپݨا میں کنے نہ پچھ۔ ٹھیک ہے۔ اوں آکھے، میں تاں پچھساں۔ ہاں۔ اوں آکھے، نہ پچھ، ٹھیک ہے، ایویں۔ ہاں۔ جیویں گاݙی چلی ہے، چلی ہے، ہݨ تیݙی ساݙی بس ہے، میں نمی ݙسیندا تیکوں۔ صحیح ہے۔ اوں آکھے، کائنا، میکوں ہݨ ضرور ݙس۔ اوں آکھے، توں کوڑیسیں؟ اوں آکھے، کوڑیجݨ کوڑ ہے، قسم حد تھی ڳئی ہے۔ ٹھیک ہے۔ اوں آکھے، سچی ڳالھ پچھنی، توں پتر کراڑ دا ہیں؟ واہ، ترا کیویں کراڑ دا ہیں؟ ماء کنے پچھ جے جیندی ہے، اماں جیندی ہے۔ ہاں۔ آن منتاں کریندے، ابا پہرے ہن، پولیس ہئی، فوج ہئی، کون اتھاں سے، کائنا، ڳالھ میکوں سچی ݙس توں۔ ہاں۔ جیلے قسماں حداں تھی ڳئن، اوں آکھیا، ابا پتر تاں توں ہیں کراڑ دا۔ اچھا۔ پیو تیݙا نامرد ہا۔ ٹھیک ہے۔ میں ہی آرام نال ٻیٹھی رہ ڳئی ہاں۔ ٹھیک ہے۔ میکوں گھر اچ ٻچہ نہ ہووے تے رونق کائے نی۔ جتھوں ونڄے ہک چھوہر بݨاوا۔ ٹھیک ہے۔ میں آکھیا، اوترا نہ، ایں او کائے نہ، میکوں زورے نال پٹھیوس۔ اے کراڑ میکوں چنڳا لڳدا، میں ہوں ڄایا توں اٹھاؤ ہیں۔ ٹھیک ہے۔ میں آکھیا، ڳالھ تے سچی، ہݨ توں میکوں اے ݙس جو تیکوں کیویں پتہ لڳے میں کراڑ دا پتر ہاں؟ صحیح ہے۔ آکھے، تے جدا مسلمان جیندے تے آیا بھئی میں دھام پیندا پیا ہمی۔ ہاں۔ گھر باعزت طریقے نال آن ٻلہائی، روٹی اچھی مل ویندی ہئی، کپڑے چنڳے مل ویندے ہن، وقت تے ہر ضرورت پوری تھی ویندی ہئی۔ ہاں۔ وت اے چار پیسے تے ݙو آنے تے اتنا روز۔ جے مسلمان کہیں تے فیاضی کرن تو چنڳی بھلی کرن۔ ہاں۔ اے کراڑیں دا کم ہے، چار پیسے۔ میں آہدا پیا ہمی کھاندا حرام ٻیٹھی، ٻیٹھا کراڑ دا، مجبوری کنے بھڳیندا ٻیٹھا ہمی۔ ہݨ اڳوں تے تیݙی مرضی ہے۔ سݨ کیتے وے، میں ایندے تناظر دے وچ اے آکھساں کہ انسان جیڑھا ہے نا، 2 آنے، 4 آنے یا 6 آنے نہیں ودھیندا۔ فیاضی جیڑھی ہوندی ہے، او خاندانیت دے اتے ڈیپینڈ کریندی ہے۔ ہک بندے گھدی ہے 50-60 لکھ روپے دی کار، او کار دی خوشی اچ پیو کوں کیا کھویندا پیا؟ پیزا۔ جے 500 دا ہوسی، 600 دا ہوسی۔ مطلب اے نیچر جیڑھی ہے نا، او شو تھیندی ہے۔ ہݨ باقی چیزاں آپ ڈی کوڈ کرو ٻیٹھے، میں ساریاں ڳالھیں نہیں ݙسݨیاں ہوندیاں۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں اپݨی حفظ و امان رکھے۔ بشرط زندگی ملسوں کل ہک نویں ویڈیو دے وچ۔ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔